تہاݙے سامݨے تہاݙی تعریف کرے، مٹی دا بک چا تے اوندے منہ وچ مار ݙیو۔ کیوں؟ اوکوں انسان دی کہیں تعریف نہیں کرݨی چاہیدی ہے، منہ تے تعریف نہ کرݨی چاہیدی ہے۔ لیکن پیارے پیغمبر دی ذات ایں حکم کنوں مستثنیٰ ہے۔ پیارے پیغمبر نے فرمایا، حسان، میرے منبر تے ٻہہ تے میری تعریف سݨا۔ حضرت حسان بن ثابت نے فرمایا، احسن منک لم تر قط عینی واجمل منک لم تلد النساء۔ اے میرے پیارے حبیب، احسن منک لم تر قط عینی، میری اکھ نے تساں وچوں زیادہ کوئی حسین ݙٹھا وی نہیں۔ واجمل منک لم تلد النساء، میری اکھ تاں شاید ݙیکھ سڳے ہا یا نہ ݙیکھ سڳے ہا، متاں کوئی سمجھے شاید ٻئی نے کوئی ایہو جیہا حسین و جمیل لال ڄݨیا ہووے، حسان دی اکھ نہ ݙیکھ سڳی ہووے۔ اڳوں فرمایا، واجمل منک لم تلد النساء، میری اکھ نے وی تساں کنوں زیادہ حسین و جمیل پیغمبر نہیں ݙٹھا، اور تساں کنوں زیادہ حسین و جمیل کہیں مئی نے او لال نہیں ڄݨیا، کیونکہ اللہ نے تہاکوں ایویں بݨایا۔ خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ اللہ نے تہاکوں ہر عیب کنوں، ہر کمی کنوں، ہر کوتاہی کنوں، ہر عیب کنوں پاک، بری اور صاف پیدا کیتے۔ کأنک قد خلقت کما تشاء۔ اللہ نے تہاکوں ایویں بݨائے، گویا زبان حال نال میں آکھاں، اللہ تبارک و تعالیٰ نے پیارے محبوب دے جسامت کوں، پیارے محبوب دی شخصیت کوں، پیارے پیغمبر دے روح کوں سامݨے ٻلہا تے پچھیا ہووے، میرے محبوب محمد مصطفیٰ، ݙسو تہاݙے ہتھ کیویں بݨاواں؟ ݙسو تہاݙا چہرہ کیویں بݨاواں؟ ݙسو تہاݙے وال مبارک کیویں بݨاواں؟ ݙسو تہاݙے قدم مبارک کیویں بݨاواں؟ محبوب زبان حال نال فرمیندے ڳئے ہوون، الٰہ العالمین، میرے قدم ایسے بݨاؤ، اگر میرے قدم مکہ وچ لڳن، مکہ مکرمہ بݨ ونڄے۔ الٰہی میرے قدم ایسے بݨاؤ، میرے قدم مدینہ وچ لڳن، مدینہ منورہ بݨ ونڄے۔ الٰہی میرے قدم ایسے بݨاؤ، اگر میرے قدم بدر تے احد وچ لڳن، بدر تے احد دا ذکر قرآن وچ آ ونڄے۔ میرے قدم ایسے بݨاؤ، حلیمہ دی اونٹنی تے لڳن، حلیمہ دی اونٹنی دی رفتار سارے اونٹیں کنوں ودھ ونڄے۔ اے اللہ، میرے ہتھیں کوں ایسا بݨاؤ، اگر میرے ہتھ شیمہ دے ہتھ وچ ونڄن، شیمہ دا ناں پوری دنیا وچ، رہتی دنیا تک، قیامت تک آباد تے شاد رہ ونڄے۔ اللہ، میرے ہتھیں کوں ایسا بݨاؤ، میری لعاب ایسی بݨاؤ، اگر میں کڑوے کھوہ وچ سٹاں، کڑوا کھوہ مٹھا تھی ونڄے۔ اللہ، میری لعاب ایسی بݨاؤ، اگر میں ݙو آدمیں دے پیالے دے وچ سٹاں، او پیالہ جیڑھا ہک آدمی کوں وی پورا نہیں تھی سڳدا، 80 طلباء کوں پورا تھی ونڄے۔ اللہ، میری لعاب ایسی بݨاؤ، اگر میں لعاب ہک قطرے پاݨی دے اندر سٹاں، او پاݨی 1400 صحابہ ہوں پاݨی کنوں وضو کرن، ولا وی او پاݨی ختم نہ تھیوے۔ اللہ، میرے ہتھیں وچ ایسا کمال، ایسی برکت پیدا کرو، اگر اے ہتھ کہیں پیالے چ ونڄن، کہیں لوٹے چ ونڄن، اللہ ہوں لوٹے وچ پاݨی دے چشمے جاری کر ݙیوے۔ اللہ، میرے ہتھیں وچ ایسی برکت عطا کر، میرے اکھیں دے وچ ایسا کمال عطا کر، اگر ابوبکر تے نگاہ پووے، ابوبکر صدیق اکبر بݨ ونڄے، عمر تے نگاہ پووے، فاروق اعظم بݨ ونڄے، عثمان غنی تے نگاہ پووے، ذوالنورین بݨ ونڄے، علی المرتضیٰ تے نگاہ پڑ ونڄے، اسد اللہ خالد بݨ ونڄے۔ اے اللہ، میرے ہتھیں وچ ایسا کمال عطا کر، اگر ہتھیں دا اشارہ کراں، درخت زمین کوں چیر تے سلامی کرݨ واسطے آ ونڄے۔ اے اللہ، میرے ہتھیں وچ ایسا کمال عطا کر، اگر ہتھیں دا اشارہ کراں، درخت ٻول پوون، ہتھیں دا اشارہ کراں، جانور ٻول پوون، ہتھیں دا اشارہ کراں، جانور اٹھ قربان تھیوݨ واسطے اڳوں آ تے لٹیج ونڄن۔ اے اللہ، میرے ہتھیں وچ ایسا کمال پیدا کر، اگر انہیں ہتھیں کوں اٹھا تے جمع چا کراں، ابو ہریرہ دی اماں کلمہ پڑھ تے مسلمان تھی ونڄے۔ اے اللہ، اگر انہیں ہتھیں کوں چا تے جمع کر تے عمر بن خطاب واسطے دعا کراں، عمر بن خطاب کوں محمد دا غلام اللہ چا بݨاوے۔ اگر میرے ہتھیں وچ ایسا کمال عطا کر، اگر انہیں ہتھیں کوں کھول تے ایویں ہتھ دا اشارہ کر تے آسمان دے وچ ݙیکھاں، ݙینہہ دا موقع ہووے، اللہ مغرب the time تھیندا پیا ہووے، لیکن مغرب دے ٹائم which اللہ سورج کوں ولا حکم کرے، سورج دوبارہ ولا پلٹ آوے، عصر the time ولا تھی ونڄے، محمد مصطفیٰ عصر دی نماز ادا کرے۔ اللہ، انہیں ہتھیں وچ ایسا کمال عطا کر، اگر انہیں ہتھیں دی ہک انگلی دا اشارہ رات دے ٹائم آسمان تے کراں تاں چندر ݙو ٹکڑے تھی تے قدمیں وچ سلامی کرݨ واسطے آ ونڄے۔ سبحان اللہ۔ اللہ نے ساکوں ایسا پیارا پیغمبر عطا کیتے۔ جیندی آخری ڳالھ، جیندی اڄ میں تعریف کرینداں، میں تاں مسلمان ہاں، اڄ توں تعریف کریندیں، تیں تاں ہوندا کلمہ پڑھے، توں تاں ہوندا امتی ہیں۔ او میرا پیارا محبوب محمد مصطفیٰ کوں اللہ نے او عزت بخشی ہے، او مقام بخشا ہے، او عظمت بخشی ہے۔ کافر وی میرے محبوب دی سیرت سݨ تے، کافر وی میرے محبوب دا تذکرہ سݨ تے تعریف کرݨ تے مجبور تھی ڳئے۔ جگن ناتھ۔ آہدے وہی یونان کہلاتا تھا، جو تہذیب کی دنیا، وہی روئے زمیں پر آج تھا، تقریب کی دنیا، یہ تحقیق و تجسس کا جہاں تھا آج ویرانہ، فلاطوں کی خرد، سقراط کی دانش کی افسانہ، تب دنیا کی چاروں سمت اندھیرا ہی اندھیرا تھا، نشانِ نور گم تھا اور ظلمت کا بسیرا تھا، کہ دفعتاً دنیا کے افق پر سیلابِ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، حقیقت کی خبر دینے بشیر آیا، نذیر آیا، شہنشاہی نے جس کے پاؤں چومے وہ فقیر آیا، مبارک ہو زمانے کو کہ ختم المرسلین آیا، وہ صاحبِ رحم بن کر رحمت للعالمین۔